وودكو راب پٹھ ساندا کوشش کران یت ساندچ وچس بی ناو کوشش کران ناو واجس از وچس کوشش کران یت ایڈس روتن از 10 وو ناو باقی وچوش بن کن ہت پولس نا چس بن کن کدل چ ات بوچ نظر خاص منگا اللہ تعالی پروردگاری کریم ما پچ دتن اس واپس کیا جی وچ رشتہ دار نس سوپور چ وکن در پدار ایم سی سیت گومت وکن ساند سچن فشریز ڈپارٹمنٹ چ پولیس چ پرت کان تابع وکن زیات کوشش کران گس اس اچین کن طریقہ سان چلو من من بنون تو من اے چا چا اے چا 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 آرام سان آرام سان چا چا تل چا مو نہ ہوتا ہوتا ترا پاو اپ ترا ابار ابار پار چلا کوشش جاری اج ساری وچمت امید کریت یہ نہیں کی آج کرن گاڈنز ات پنی نظرا وزرا دلس وچھو کیا گس خدا کیا کر چار کروٹ بی کیا کرو بی کیا کرو مد گو بیچاری کھس خدا من کنیم کنی ساز رت چار انشاءاللہ رحمان ویازی ویازی کرو بوگ دا وان شیر نی دے خوری پتہ تین کار کھنائے یہ تین بچ سکرسی بیمار چھو کلس دو ہم لس کلن جائے اگنا پہ گریبی زیاد میں ہوں جو دیر بس یہ سامن گراب سے گندر چھو